راہ روگا یک بوتلی آپے تو گندے۔ یہ باز، باز یہ چیزا من گندگاں، یہ راہ نہ۔ ہر کس مردم روگا راہ، چی بوتل آپ گندی، آپی مانے۔ باز، باز یہ بوتلا نیمان آپا۔ یہ اللہ گوشگا، فمن یعمل مثقال ذرة خیرا یره۔ تو کسانی چیزی ارزانی کاری بکنه، نیکی کار بکنه، قیامت روچا تو یہ ثواب، یہ نیکی گندے و دیما۔ باز ہنچین جاگہ ہستے، ما راہ روگا یہ آپ کپتگن، آپ مانے، نیمان مانے۔ اشان چست کن۔ یہ آپا بر یا درہ چیز بدے، یہ آپا بیار ہر بہ ہنچین داکا تاسی ہستے، مثل حیوان چیزی ورا ہمیں جاگہ ایر کہ، یاد بکن، ہمیں دل توکا یا اللہ مثقال ذرتی تو کریم یا اللہ تو بخشوکے۔ اللہ شکور ہے۔ اللہ یکی نیت صاف ببی، اخلاص ببی، عمل صالحہ، اللہ نام شکور ہے۔ یعنی کسانی چیزا بی اندازہ، گوش رسول اللہ گوشی من دی مردکے جنت ترگا۔ خوش گل جنت ترگا۔ چیه؟ گوشی یک درہ چی کنڈگی چستی کو چر مسلمانان راہا۔ پرچے چستی کو؟ گوشی ما آتک دیتی ہمی درہ چ کنڈگی پرے۔ گوشتی و دلا گوشت انها تؤذی المسلمین۔ مسلمان اذیت کن، راہ ہمی راہ گوزوکان اذیت کن۔ چست کو ہمی نیت بالمسلمان اذیت نبه۔ ہاں؟ بل راہ گوز اذیت نبه۔ فہمی سبب اللہ سبحانہ و تعالی شکوری جنتی داخل کو۔